سلام سلام تخاتلتي أفندي ميديا أما لا علم زلكم سلامتات تقبلوا خف حفتكم سنة طبابايت حرية هيلا أفندي كم أو ناير الساعكون نستعذبك عنك زابيركم وتروس تمسجنا زخبرني يكون دابل كل ما عند ما حصر زبلا زعبات حيزة ما تيلقوا بعبيو مستي نمشت كونتات ساعات متعام سلزابه جزء خينا نروح متان تزينا أنا أترى قطعلي كنريو زلنا وش هجرن زينا وطن ኣብ ቀትሪ ገይረዮ ኣለኹ ማለት እዩ ብጣዕሚ ክስታይ ክገብሮ እየ ስለዚ ሰሚዕኩም ድማኒ ኩሉ ግዜ ካብ ኤርቲቪ ጀሚርና ድማ ኤርትራውያን ሜዳታትና ኩልና ነዕብየን እንዳበልኩ ኣብ ሽዕር ምግባር ኣብ ላይክ ምግባር ከዓ ኣይትሕምቁ ሓባይቢ እሱ ጥራይ ዘይኮነ ግን ኣብ ቦታ ርእቶ እውን ሃናፂ ዝኾነ ርእቶን ከፌታን ከዓ ሕደጊኹም እብለኩም ስለዚ ገዛና ንዕቢ ንኩልና ክጠቕመና ኣባላት ኣፈንዲ ሜድያ ብምዃኑ እውን ዝያዳ ክትነጥፉ ከዓኒ ክላቦ ይደሊ እሞ ስለዚ ሓባይቢ ከምኡ እንዳበልኩ ናብዛ ዜና ናይ ውሽጢ ሃገርን ናይ ወፃእን ከስገረኩም ساعة شعت غينو زينا ومسنادونا نفل مالنا زغركم تعزبتنا كمي تمسيوم نلوم سول ساعة صوت 4 ميازا سيدالو زيناتات وشتن وطان حزالكم قريبا لكم نمكتالكم بغير زعد مسخاتكم تسنح ميكايل حرقو فالماق مكانتو تاتو فيلم لعلو وايلوخ منقسي إيرترا مسمزي قبسي أب محيال قطبا وزندنا زبتيو أب نوزوبا من دفرا مرز الزرقي أحملتن فرتاتن تشبو وطسي ترغيبوام سبورتاون تمرتاون كنابيت تمرتين وزوبا عسب تزازيمو أب زيناتات وطاي أبالات نيتو أب معصاو ودبات إيران مس أمريكا كمزي تحبابرا دقي منانس إيران بتسوانا عمان النابسلات عدنا ساعات تحت غصة تكورس من معات فراريما منقس بريطانيا لولاو ندسيتات تشاغوس ناب موريشيس نمسقار نزغطو نسمع كم زي تغبرو قليسو زرزر زينا بحلافي قطباوي قديات قدفاتو حقوس قبريوات المينستر نقدن اندستريناتو نسردين صالح زغومل علوايلوخ منقس يرتا بستقبرو العدمة مسرطاب قبسي وقعو مبصاح يفتسمالو إذا لوقت مال عصوت وسلسة ميازيا أب كايرو مس مينستر قديات وطاي دكتور بدر عبد العطن مينستر وفري ناي وطاي نقدن دكتور محمد فريدن صالح أبز قبرو ركب أب منغو إيرتران قبسن زلو قطباو زندنا نمحيال زتيوم أب تزت أب استفلاليا قديات أب ناي حبار مرداتا تبتحلو إذا كمزيلن كله لعلواي لوغ إيرترا لومي مس مينستر إندستري خالد هاشم أب إندستراوي تومكرو قبسين مس إيرترا كله زغل زندناتاتن كمون مس حالفتي فريات قبسي زلالن نسدد زد توابعن تكال نقداوي أقلقلوت بزعبا بملكع سدد ناب إيرترا كلاخ زغلن كاب إيرترا اتاوك قبر زغلن تزراريبو لعلواي لوغ يا حبايبي سمع لنا دو سلازي لو تيك أسبقس كم زندا قبر كايو سلازي تي دبلوماسي إيرترا تقبرو زلا كابز حالفه ناكتشان عسران حموشان بزح لو تهدريناينا زون أزيو دس زبليو أتو حقوس قبر هوات ناب قبسي جشو بزعبا قطبا بزعبا إن كان هبان تزاربن كله قليل نقرا يكونن سلازي أنا حبايبي من البات أبتي بي إر كنريو نخلينا تنايزينا زيادة ونا ترى أنا يزبلت أيو تدقمنا يونا بزي صبغيو زيرا أنا ينتد أهلنا ون أفندي ميديا انتهي قريبوا له لنا أبنا أطولون أقول غص عن حنا مخنياتو كينو إلا نعلم تنتينا أمو دعتا جن أبوش هاجرنا انتهي جبرالو انتهي خوونالو كمي خوونالو أبزبلينا زرار بزلنا سلا زوخنا دما أنا وش هاجرنا خنريو خلنا خا انتهي جبر كم زلو خان فلت مالتي نسمع مو نبي حق أزي دس زبل تسفى زلو نبي حق أبقى تسألي انتهي دخونا خمس كم زخل كارودو نجريمو لذي يا بخومي خازم صمو تقدسنا نسمعيون خلوت نسمعون شر لايك نقول حبايبي لازم نقتل إيرترا بتوسخي مسمزي مأكلاي بانكن هاجراو بانكن قبسي
ንባንካዊ ዝምድናታትን መሳለጥያታትን ብዝምልከት ዘትዮም ብዘይካዚ መሳካየርቲ ኣብ ውሽጢ ግብፅን ወፃን ዓበይቲ ሕርሻዊ ኢንዱስትሪያውን ልምዓታዊ ንጥፈታት ዘሰላስል መንግስታዊ ትካል በዓል መዚ መጻይ ግብፂ ምትሕጋዝ ክግበረሎም ኣብ ዝካል ዓውድታት ተመያይጦም ናብ ካል ዜና ምስንሰግር ኣልማዕቲ ጀራዲኑ ዞባ መንደፈራ ሙርፁ ዘርኢ ኣሕምልትን ፍረታትን ክጥቀሙ ካብ ዝጅምሩ ምህርቶም ከም ዝሰሰነ ሞያውያንን ኣልማዕትን ገሊጾም ወኪል ሪና ፊልሞን ትካቦ መልክዕ ጸብጻብ ዘዳሎ ትሕዝቶ ይስዕብ ዓመት ሙሉ ኣብ መልማዕ ጀራዲን ተዋፊሮም ዝነጥፉ ሓረስቶት ንኡዞባ መንደፈራ ኣብ ምርጋእ ጠለባት ኣሕምልትን ፍረታትን ናይቲ ንኡዞባ ዘይናዓቕ ኣበርክቶ ዝገብሩ ዘለዉ እዮም ሓደ ካብቲ ብዙሕ ፍርያቶም ንምስሳን ዝጥቀሙሉ ሜላታት ናይ ሕርሻ ምጥቃም ሙሩፅ ዘርኢ እዩ ኣብ ንኡዞባ መንደፈራ ኣልማዕቲ ጀራዲን ኣብ ከባቢኦም ንዝርከብ ጸጋታት መሬትን ማይን ከምኡውን ሙሩፅ ዘርኢ ብግቡእ ተጠቒሞም ቀረብ ኣሕምልትን ፍረታትን ብሓፈሻ ድንሽ ከዓ ብፍላይ ንምዕባይ ውፅኢታዊ ስራሕ ይዓሙ ከም ዘለዉ ክኢላ ኣሕምልትን ፍረታትን ኣቶ ክብረኣብ ግርማይ ሓቢሩ ሎሚ ዓመት ሚኒስትሪ ሕርሻ ንኣብነታውያን ሓረስቶት ካብ ዝዓደሎ ኤሌክትራ ዝተሰመየ ሙሩፅ ዘርኢ ድንሽ ብርኩት እቶት ከም እተሓፍሰ ብኡ መንፅር ድማ ጠለባት ዕዳጋታት ትንኡዞባን ኪንኡን ኣብ ምምላእ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ብተወሳኺ ኣብርሂቡ ንኡዞባ መንደፈራ ብምርባሕ ምልቲ ካብቶም ፍሉጣት በሃገር ደረጃ ተመፂኸውን ካብ ፍሉጥ ንኡዞባይ ንኡዞባ እዚ ንባዕሉ ኮይኑ ንኻልእ እውን ዝምግብ ንኡዞባ እዩ ብዝተፈላለዩ ዓይነት ኣሕምልቲ ማለት እዩ ብፍላይ ከዓ ድንሽ ኣብዚ ናይ ለዘበን ዓመት ከዓ ናይ ንኡዞባና ጥራይ 6 ሓረስቶት ተጠቀምቲ ናይ ዘርኢ ድንሽ ኮይኖም ብጣዕሚ ብርኩዝ ዝኾነ ምህርቲ ከዓ ኣትዩ ንዘርኢ ዝኸውን ከዓ ከምዚ ትርእይዎ መኽዘን መሊኡ ኣሎ ኣብ ከባቢ ዓዲ ዛርና ዝነጥፍ ኣብነታዊ ሓረስታይ ኣቶ ኣስመሮም ዓንደ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣፍራይነት ምዕባይ ማዕረ ማዕረቲ መሬት ብምልስላስን ብምድኳዕን ዝገብሮ ፃዕሪ ተጠቃምነት ሙሩፅ ዘርኢ ሓጋዚ ከም ዝኾነ ብምጥቃስ ሎሚ ዓመት ካብ ሓደ ኩንታል ሙሩፅ ዘርኢ ድንሽ 16 ኩንታል ክሓፍስ ከም ዝኸኣለ ሓቢሩ ካብ ሕማማት ንምክልኻልን ፍርያት ምህብታምን ዝተጠቕመሉ ባህራዊ ድኹዕን ምቅያር ዘራእትን እውን ውፅኢታዊ ከም ዝነበረ ዝጠቐሰ ኣቶ ኣስመሮም ሙሩፅ ዘርኢ ድንሽ ዝዕቀበሉ መኽዘን ብቐረባ ምህላው ንፅንሖም ሕፅረታት ዘርኢ ብዘላቕነት ንኽፍታሕ ከም ዝሓገዘ ገሊጹ ውፅኢታዊ ከምዚ እንተቐፂሉ ኩሉ ሰብ ተጠቃሚ ንሓና ዘይኮና እቲ ህዝቢ ተገልጋሊ እውን ክረብሕ ክእል እዩ ስለምንታይ ብዙሕ ተፈሪ ዕዳጋታት ንሕና እውን ካብ ብዙሕ ፍረ ቁሩብ ትርፊ ንረክብ ሕጂ ኣዝዩ ውፅኢታዊ ናይ መንግስቲ ዘርኢ ውፅኢታዊ ምዃኑ ኣሚንናሉ ኢና መጀመርያ ግራት ሓሪሰ ለስሊሰዮ ድሕሪኡ ድኹዒ ብብዝሒ ይገረሉ ድኹዒ ኣብ ኩናር ዘይኮነ ላዕሊ ነስኒሰ ሓርሸዮ ኣዳዊስናዮ ማለት እዩ ድሕሪኡ በቲ ግቡኡ ከዓኒ መድሃኒቱ ማዩ ብግቡእ ከዓ ሂብናዮ በቲ ዝግቡእ መልክዕ ስለዝሃብናዮ ከዓኒ ዝግባእ መልሲ ከዓ ሂብና እሱ ሓላፊ መኽዘን ሙሩፅ ዘርኢ ድንሽን ስርናይን ዞባ ደቡብ ኣቶ በርሀ ገብረ ኪዳን በወገኑ ኣብ መንደፈራ ዝተደኮነ ዘበናዊ መዕቀቢ ሙሩፅ ዘርኢ ድንሽ ብኣብነታውያን ሓረስቶት ንኡዞባ መንደፈራ እምኒ ሓይሊ ዓዲ ኋላን ድባርባን ዝተባዝሐ ልዕሊ 1300 ኩንታል ሙሩፅ ዘርኢ ዓቂቡ ከም ዘሎ ብምሕባር ናብ ሓረስቶት ክዘርጋሕ ምዃኑ ኣብርሂቡ ክኢላታት ምክልኻል ሕማማት ቡቕሊ ኣቶ ምሕረታብ ገብረ እግዚኣብሔርን ኣቶ ጴጥሮስ ሃብተ ሚካኤልን ኣብ ዝሃብዎ ሓበሬታ ዘርኢ ድንሽ ንሕማም ብዘለዎ ተኣፋፍነት እቲ ንዘርኢ ተባሂሉ ዝተሓዝ ቅድምን ድሕርን ኣብ መኽዘን ምእታው ኣድላይ ናይ ብቕዓት ቁፅፅር ከም ዝግበረሉ ሓቢሮም ኣብ ንኡዞባ መንደፈራ ኣብ ምልማዕ ኣሕምልትን ፍረታትን ዝተዋፈሩ ልዕሊ 900 ሓረስቶት ኣለዉ ሓረስቶትና ፃዕሮምን ድኻሞምን ፃማ ምእንቲ ክረኽብሉ ንኹሉ እቲ ብሰብ ሞያ ሕርሻ ዝወሃቦም ምኽርታት ኣብ ግብሪ ከውዕሉ ፍርያቶምን ተመክሮታቶምን ንምልዋጥ ዘቆምዎ ማሕበር ዝያዳ ንምሕያሉ ሓቢሮም ክሰርሑ ንላቦ ወኪል ኣገልግሎት ዜና ኤርትራ ዞባ ደቡብ ፊልሞን ትካቦ ካብ መንደፈራ نمسكن وكيل أقول زينا زوبا دوب فيلمون تكابو أبلات بايتو زوبا سيمنا وكيح بحرام بالعسران حدن سروع عقبا بايتو بزعبا زحلف اللبواتات كاب حمشك ساب عصرتو كلت ميازيا مس نبرتي من محدارات كبابي نو زوبا شعب زت يوم أبال بايتو أتو محمد علي حاج أبزهابو مبريا أبز السلاسل كل مريا ولمعات عيو نقوح تصادفوكم مسرتاو كم زخونه بمقلاص وحسنت مازاو مقبين من رقاتكم ون تحط وصيتا مهارون محيال ود تعرتك كيرا زخاخيرو
أما حدارتي نوزوبا أتو أبو بكر إبراهيم صحفي هجرف أبتو نوزوبا أتو علي فرجن بوغنوم قون تب منقس تكبر مربات لمعات بايتو زحلفهم لبواتات مسمار ودابكم وساني مخانو بمبرا مكاب قبري مريتن طريتن بزل على كدفالو تصويعهم أبنو زوبا عصب بمغنيات قنابية تمرتك كالت صنح سبورتاون تمرتان وددات بعصوتو حدا ميازيا تزازيمهم أبزي كاب شوعات مقابيت نلعل حدا ورحي زقت لكنا كاب مواليه تصناف كساب كلاي درجة استزركح عصوتو ربعات أبيت تمرت تساتفا إتا أسطات 4 الشحتة مهارو زساتفا وددات زتفلالي عينتات سبورت كمون مدرة كتع كمون حافشاو فلتت زت على لنيرو حلافي أبيت تمرتينو زوبا عصب ممهر كحسة موغوس يتي كنا عبرستي نايم خسكواس فقرن سنيتن بلجو تمهارو زنبالتاتون كالوليون كمعبلون كمون رئيسة متأمان كترين كبرتات حبرة الصوبام كسر تصومن بايتا كمسفتر حبيرون أبو مودعتا نعوتات شلمات تعديلون أبنو زوبا صورونا ممحدار كباب حوصي كتما صورونا أب ستات 25 هكتار حزاتي بعراي بزقات بارع مرور أب سعرن هابت قربن قدات أوريدوم يتي بعصوتو حدا ميازيا أب ساعتات دحرقت رزقات محرقة بالعول تصادفو هزبي سراحتنياتات من قستن أولات حيلتات مكالغالن أب تحتو كوتوتر كمزاتو كاب مدبر بوليستنو زوبا استرخب حابريتا فليتوم تنقت بارعن من تصار مرمراتاتي كايت كمزولو زتقسى أبال مرمرا قبن أطو لقسة تسفايوت هزبي بحافشا قاسو دما بفلاي أب التقاق محاوي تنقاق كزوترو أزخاخيروم سعيبو زغرب زيناتات هاقراتو تايكونو مكتالك مكتكتو لقمة بغبر عدم زيناو من سنادو يرتيفينا غطلو يزغركم تعزتي سلامكتالكم عزي مسكن زيناو تاي أبلات نيتو أب معتاو ودبات إيران مس أمريكا كمزي تحبابر عدقي من عنة إيران فرنسان بريطانيا زركبن أبلات كيدان تفتير نزولو تهدراوي وطري بدبلوماسياو مقدمبر بكينات نمفتح كمزي تنبر أفريطان وانا صحافي نيتو مارك روت بوغنو كلن أبلات نيتو كساب زي تسمامعا أبتي وتهدراو وفري كم زي ساتوفو حبيرون أبلات نيتو أغدمن مغفات متصاببو هرمز كم زي تحبابر دحر مقلاتن كا بريزيدنت دونالد ترامب تقاومو كم زقطمنا يرسعن اتن هاجرات نصاوعيت أمريكا من صاغن عبيط المت مخانو زغلص بريزيدنت ترامب نابالنت هاجرو داغم ግምት ክገብረሉ ከም ዝኽእል ምእማቱ ዝዝከር እዩ ይኹን እምበር ብሪጣንያ ትርከብን ኣባል ሃገራት ማዓስከራትን ንኣሜሪካ ብምፍቃድ ብተዘዋዋሪ ኣብቲ ኣንጻር ኢራን ክካየድ ፀንሕ ወተሃደራዊ ስርሒት ከም እተሳተፈን ዝውቀሳ እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ኢራን ወተሃደራዊ ማዓስከራት ኣሜሪካ ዘእንገዳ ዘለዋ 5 ሃገራት ዓረብ بمتقعتات أمريكان إسرائيل نابل على هاجرو نيزور ده عنوة كحسا كخفلا حاتيتهم قوامي وكيل إيران أب ودب عبرات هاجرات أمير سعيد إيرافاني تمال عصوتو سلسة ميزان أبوانا صحفي أنطونيو غوتريش أبز الأخو دبداب سعود عرب بحرين قطرن عبرات إمارات عرب يوردانوسن أمريكا نجزاتن تتقيمة قبل على هاجرو متقعت تفتسن بمفقات أبتين سيفيلاو تحت قرص إعلامات قبل دبداب بغطتا كم تساتفا وغيسوم اتن هاجرات بسنكي جوجوي تقباراتن قبل على إيران نزور رنواتاون سنلبناون قدعات كخحسا كم زقباء تقوام وكيل بتوساخي حبيروم إيران بمتقعتات أمريكان إسرائيل لعلي 370 بليون دولار زقمت عنوات كم زور ريا التخصص بخل وغن بريزيدنت هزباوت ريبابليك تشاينا شي جينبينغ تان سلام زوبا ما كلام مبرع موحس زحجزو 4 نقطات زحز امام اغربو اتودما بفلاي حبايبي كم زخن ريو صنحنا ايناتي ناي زينا وصاي يا كم زراينا ايرانن امريكان امنتاي كونتات علوا بطعمي بعبيت ناي ناتو كم جمرتاون معت مطنققتان سلامنتاي زي تحجزان ز عينتو امريكا خنديلا على تحتنيلو ግና መውዳእታ ዝዋፃፃካ ክዋፃፅአን ስለ ዘይክእል ይሪኦ ስለ ዘለዋ ተዓመፅ ናይ ኣሜሪካ ፅናሕ ንጎን ዓኑን ከምተን ዝልከማ ዘለዋ ሃገራት ናይ ዕራብ
ክልክመን ምዃኑ ስለ ዝፈለጣ ድማኒ ስለዚ ዋፃፅ እንታይ ገይረን ኣለዋ ኢደን እግረን ኣኪበን ማለት እዩ ስለዚ ከምኣ ስለ ዝኾነ ድማኒ ኣሜሪካ ሕጂ እውን ያ ዘይሓገዝክን ክብል ንሰን ከዓ ኣይንሕግዝን ኢና ክብላ ኣብ መወዳእታ ግን ዝኣተኸያ ባዕልካ ብስሪኻ ውፃያ ስለ ዝኾነት እቲ ኩነታት ከምዚ ትማሊ ዝረኣናዮ ኢራን በዚኣ ዝሓለፋ ናይ ወተሃደራዊ ናይ ኣሜሪካ እንተመፅያ ከምዘይትንሕስየላ እዩ ኣሜሪካ እውን ከምዚ ክሰምዑ ፀናሕኩም እዩ ብዙሕ ስታይ ዘድሊ ይኮነን ብዓብዩ ግን ናይ ውሽጢ ሃገር ርኢና ኣለና ናይ ወፃኢ ርኢና ኣለና ሓባይቢ ኣብ መእተዊ ብፍላይ እቲ ሓፈሻዊ ዜና ክህብ እንከሎ እቲ ናይ ካልእ ሃገራት እውን እንታይ ይመስል ከም ዘሎ ርዱእ ነገር እዩ እቲ ዜና ርእስቲ እንተደኣ ሂቡ እሞ እዚ ዓለምና ዝትመስል ካብ ኤርትራ ጀሚርካ ቀፂለ ሓባይቢ ወገን ኢትዮጵያ እንተደኣ ከይድና ድማ ዘሎ ኩነታት ናይ ብሓቂ ዝገርም ነገር እዩ نرأيهم مقدم من البات تي موسيقى كوبرايت كي حزني حبايبي إذن ريو زلنا 5 صحيف زلو إثيوبيا بتميتن صمن مستريتهم كاب عدوم ناب وشت عدي غامبيلا زسدودو زلو حزبي صرغياتا تعاصيوم ناي بحقي انتي كبحالك كمزا عينت اب كمزا عينت شغل زلو حزبي حيسكا كاني مرጫዶ ካልኡዶ ዘድልን ዘይድልን መገሻታት ዶ ክትገብርሲ ናይ بحقي ኢትዮጵያ ምንታይ ኩነታት ትሕነቃላ ይዝራኣየካ ዘሎ ኣብ መወዳእቱ ነቲ ህዝቢ እንታይ ወስታይ ይወርዶ እንታይ መስታይ ይወርዶ ብሰንኪ መራሕቱ ብሰንካ እዚ ሰነፍ ነዳይ ጠፋሽ ነጋዳይ ኣብዚ መወዳእታ ሲም ተሸመ እንታይ እዩ ዝብል ዘሎ የማርር ኣመረረ የማኣትዮም በቃ ኣመረረ ሲም ተሸመ ጉዳይ ይገባታል ተጋበጠ ሁልቀን ኢቲቪ ላይ ሁልቀን ፋና ላይ ሁልቀን ዮ አስቦሪንግ ሰለቸን ሞቦን የሆነ ነገር ማድረግ አለብን በተግባር የሚታየቅ የሚጨበ ነገር ማድረግ አለብን በባህሪ በሌላ ነገር ጠፋ ቴሌቪዥን ላይ ያወራል አጀንዳውን ያጨቀየን ነው አጀንዳውን ያበላሸን ነው ስናወራ በተግባር የተደገፈ ነገር መኖር አለበት እንታይ ዝብ ዘሎ ሲም ተሸመኸ ሓባይቢ በቃ አመወዳታ ትዝብሃል ኩሉ ዓፊሮም ተዛሪቦም ሆን የሚሎም ሰምዖም ሲኖም ሕጂ በቃ ክነውር ጥራይ ብወረ ጥራይ ንሕና ብወረ ጥራይ ኮና እንደል ዘለና ተግባር ዘሎ ተግባር ዳ ቤናይ ማዓንጠኹም ቤናይ ቅንዕናኹም ንሓዋሩ ከዓ ክትረኽብዎን ኢኹም መወዳእቱ ተተሓሒዝኩም ኣብቲ ኣባይ መሪቕኩም ዘለኹም ኣብኡ ተኣውቱ ኢኹም ኣብኡ ክትጠልቁ ኢኹም መስጣ ህዝብኩም ባዕሉ ወስደኩም ዝኾነ ሓባይቢ ኢትዮጵያ ዘላቶ ኩነታት እንተዳርኢና ሱዳን ኩሉ ግዜ እቲ ዘሎ ለውጥታት ኢማራት እውን ኢዳ እንዳሃበት እያ ኢትዮጵያ እውን ንባዕላ ኣብ ከመይ ተመቃቂላ ኣላ ኣብ ከመይ ኩነታት ኣላ ህዝባን ነፍሳን ስለዚ ምናልባት ኣብዚ እንታይ ዝብላ መወዳእታ እዚ ንሪኦ ዘለና እዚ ጀነራል ናይ ሱዳን እዩ ስለዚ ብሓፈሻ እንታይ ዝብል ዘሎ ንመራሒ ኢትዮጵያን በዓላ ኢትዮጵያ ንቐፅዓሉ ግዜ ሲ ኣብ ቀረባ ግዜ ክፍፀም እዩ ዝብል ዘሎ ጀነራል ያስር አልዓጣ ናይ ሱዳን ማለት እዩ ስለዚ ኣብ መወዳእታ እቲ ኩሉ ዝገበርዎ ምስ ኢማራትን ካልእን ዘይርአ የለን ሳተላይት ዘይትረኽቦ ነገር የለን ኩሉ ዝገበርዎ ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳን ዘውረድዎ ግፍዒ ኣብ መወዳእታ ከዓኒ ናይ ኢዱ ክረክብ ምዃኑ እዩ ማለት እዩ ስርዓት ፒፒ ኣብ ክልል ባሻንጉል ንዕጡቃት RSF ዘገልግል ወተሃደራዊ መለማመዲ ማዓስከርን ማዓርፎ ድሮናትን ንኢማራት ማለት ነው ስለዚ ነዚ ኩሉ ከም እንዳገበረት ንሱዳን ሲ ክንደይ ሽግር እዮም ኣምፅዮምላ ስለዚ ኣብ መወዳእታ ስቂልካ ዝኽየድ ኣይኮነን ብምፍቃድ ኣብ ኩናት ሱዳን ብቐጥታ ይሳተፍ ከም ዘሎ ያለ ዩኒቨርሲቲ ምቅልዑ ይዝከር ድሓር ትፀገም ትፅቡቕ ነገር ከዓ ኣብ ውሽጦም ባዕሎም እውን ንሕዶም እምነት ስለ ዘይብሎም ምክባር ስለ ዘይብሎም ንሕዶም እዮም ትዘሎ ኩነታት ትዘሎ ሂወት እውን ወይ ትዘሎ ፖለቲካ እውን ከፋፊልዎም ስለ ዘሎ ዝፈራድሑ ማለት እዩ ስለዚ እዚ ብሳተላይትን ዝተደገፈ ፀብፃብ ንሱዳናውያን ምሁራን ኣዝዩ ዝቆጥዐ ኮይኑ ኢትዮጵያ ዋጋ ክትከፍል እያ ከዓ ያ ፍሉጥ እዩ ዝብል መጠንቀቕታት የውርዱ ኣለዉ እዚ ፍጻሜ እዚ ንቆልዓ በሻሻ ምስ ሱዳን ኣብ ዝለዓለ ወጥሪ ከእትዋ ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ልክዕ መወዳእታ ኢትዮጵያ ብኩሉ ተሓኒቃ ምሽ ናብ ኤርትራ ክትመፅእ ባሕሪ ናይ ኤርትራ ክትደሊ ወይ ባሕሪ ናይ ኤርትራ ክትረክብ ኣይኮነትን ዚ ኣው ከይበፅሐት ከላ
بعابيو أوتوماتي حبر بهرات ناتا زلوا بعفار ديو بتجراي ديو بجلد زلون بمحرا فانو زلون بعابيو دما ناي السودان أمو داتا السودان كناتاتهم مسودو نا إثيوبيا أنت خبروا خمس خلو ردنا جريو سلزي زغلوا متانقطات هاتي متسالو أمو داتا حبايبي كم تزبلكم أبلايك مقبار شير مقبار أين حمقينا سلزي زلكم حسابن رئيتون كأني أبو طاريتو قدفوا ليهم أبلاتا فندي ميديا قينكم دما جوين زبل وي متقلير زبل طويقكم كأ أبالات كينكم تحجزكم كأزبلت أنا قريمه يغني لي سلو كله نجر سسنا ينقلنا حبايبي كساب على جزيون كم وجرنا نبل مشيت جن ربع من لما عنت مالتي ساعة الشعة دما بفولي مدب كم تنعم هوي من دعلنا دا تصوتنا أنا قدم دا ذكرنا نبل زنبرنا لمون كم قول لنا تساعتفون تدليون لينك بالسرور فأتيكم تساعتفون تقوليكم تساقم زلوا يكون أنا ما لازم سقام مشيت سسنا حبايبي يغني لي كبرتها بالله